أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىنىڭ ئۆزىدىن داۋام قىلىمىز. ئۇسىمۇ تەپسىرۇل مۇيەسسەر. نىسا سۈرىسى 34-ئايەت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم. فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله. واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن، فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا، إن الله كان عليا كبيرا. وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريدا إصلاحا يوفق الله بينهما، إن الله كان عليما خبيرا. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل، والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم، إن الله لا يحب من كان مختالا فخورا. الذين يبخلون ويأمرون الناس بالبخل ويكتمون ما آتاهم الله من فضله، وأعتدنا للكافرين عذابا مهينا. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ ئۇيغۇرچە قىسقىچە تەرجىمىسى. ئەرلەر ئاياللارنىڭ ھامىيلىرىدۇر. بۇ ئاللاھنىڭ ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن، يەنى ئەرلەرنى كۈچ-قۇۋۋەت، غازاتقا چىقىش قاتارلىق جەھەتلەردە ئاياللاردىن ئارتۇق قىلغانلىرىدىندۇر. ۋە ئەرلەرنىڭ ئۆز پۇل ماللىرىنى سەرپ قىلغانلىرىدىندۇر. يەنى ئاياللارنىڭ نەپىقىسى ئەرلەرنىڭ زىممىسىگە يۈكلەنگەنلىكتىندۇر. ياخشى ئاياللار ئىتائەت قىلغۇچىلاردۇر. ئەرلىرى يېنىدا بولمىغان چاغلاردا ئاللاھنىڭ پاناھىدا ئەرلىرىنىڭ ھەقلىرىنى ساقلىغۇچىلاردۇر. سىلەر سەركەشلىك قىلىشلىرىدىن قورقىدىغان ئاياللارغا نەسىھەت قىلىڭلار. بۇ ئۈنۈم بەرمىسە، بىر تۆشەكتە بىللە ياتماڭلار. بۇمۇ ئۈنۈم بەرمىسە، ئۇلارنى ئەدەپلەش مەقسىتىدە ئاستاراق ئۇرۇڭلار. ئەگەر سىلەرگە ئىتائەت قىلسا، ئۇلارنى بوزەك قىلىش خىيالىدا بولماڭلار. ئاللاھ ھەقىقەتەن سىلەردىن ئۈستۈندۇر، بۈيۈكتۇر. ئاللاھ ئاياللارغا زۇلۇم قىلغاننى جازالايدۇ. ئەگەر ئەر-خوتۇن ئىككىيلەننىڭ ئىناقسىز بولۇپ قېلىشىدىن قورقساڭلار، ئەرنىڭ تۇغقانلىرىدىن بىر ھەققانىي كىشىنى، خوتۇننىڭ تۇغقانلىرىدىن بىر ھەققانىي كىشىنى ئەۋەتىڭلار. ئاللا ئەگەر بۇ ئىككى كىشىنى ئەپلەشتۈرۈشنى خالىسا، ئەر-خوتۇن ئىككىسىنىڭ ئارىسىغا ئىناقلىق سالىدۇ. ئاللا ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. ئاللاھقا ئىبادەت قىلىڭلار. ئۇنىڭغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەڭلار. ئاتا-ئاناڭلارغا، خىش-ئەقرىبالىرىڭلارغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە، يېقىن قوشنىغا، يىراق قوشنىغا، ياندىكى ھەمراھقا، يەنى سەپداشقا، ساۋاقداشقا، مۇساپىرغا، قول ئاستىڭلاردىكى قۇل چۆرىلەرگە ياخشىلىق قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللا مۇتەكەببىر، ماختانچۇقنى ياقتۇرمايدۇ. ئۇلار، يەنى مۇتەكەببىرلەر، ماختانچۇقلار بېخىللىق قىلىدۇ. كىشىلەرنى بېخىللىققا بۇيرۇيدۇ. ئاللا ئۇلارغا ئۆز پەزلىدىن بەرگەن نەرسىلەرنى، يەنى پۇل-مالنى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تەۋراتتىكى سۈپىتىنى يوشۇرىدۇ. ئاللاھنىڭ نېمىتىنى ئىنكار قىلغۇچىلارغا خورلىغۇچى ئازابنى تەييارلىدۇق. خوش. الرجال قوامون على توجيه النساء ورعايتهن بما خصهم الله به من خصائص القوامة والتفضيل، وبما أعطوهن من المهور والنفقات، فالصالحات المستقيمات على شرع الله منهن مطيعات لله تعالى ولأزواجهن، حافظات لكل ما غاب عن علم أزواجهن بما اؤتمن عليه بحفظ الله وتوفيقه، واللاتي تخشون منهن ترفعهن عن طاعتكم فانصحوهن بالكلمة الطيبة، فإن لم تثمر معهن الكلمة الطيبة فاهجروهن في الفراش ولا تقربوهن، فإن لم يؤثر فعل الهجران فيهن فاضربوهن ضربا لا ضرر فيه، فإن أطعنكم فاحذروا ظلمهن، فإن الله العلي الكبير وليهن، وهو منتقم ممن ظلمهن وبغى عليهن. ئەرلەر ئاياللارغا يېتەكچىلىك قىلىشتا، نېمە، ئاساسىي قاتلامدىكىلەر ۋە ئۇ ئاياللارغا رىئايە قىلىپ، ئۇلارغا كۆڭۈل بۆلۈشتە ئەڭ ئاساسىي قاتلامدىكىلەر. ئاللا ئۇلارغىچۇ، ئۇ ئەرلەرگە، قىۋامەت ۋە تەپزىلدىن ئىبارەت رەھبەرلىك قىلىش، يېتەكچىلىك قىلىش ۋە ئۇلارغا، مەسىلەن، بىلمىگەننى بىلدۈرۈش، بۇ خىل ئالاھىدىلىكتىن ئىبارەت، بۇ خۇسۇسىيەتلەردىن ئىبارەت. ئاللا ئۇلارنى ئوڭچە قىلغان نەرسىلەرنىچۇ، ئەرلەر ئاياللارغا يېتەكچىلىك قىلىشتا قاۋۋام، بىر نېمە، ئۇنىڭغا رەھبەرلىك قىلغۇچىدۇر ۋە ئۇنىڭغىچۇ يېتەكچىلىك قىلغۇچىدۇر، ئۇنى ھىمايە قىلغۇچىدۇر. ۋە ئۇ، ۋە بىر نەرسىلەرنىڭكى، وبما أعطوهن، بما خصهم الله غەتتى. ۋە بىر نەرسىلەرنىڭكى بەردى ئۇ ئەرلەر، ئۇ ئاياللارغا مەھەردىن ئىبارەت، نەپىقىدىن ئىبارەت بەرگەن بۇ ئالاھىدىلىك بىلەن ئەرلەرچۇ بۇ ئاياللارنىڭ ئۈستىدە ئۆزىنىڭ رەھبەرلىك قىلغۇچىدۇر. ئۆزىنىڭكى، مەسىلەن، نېمە دەيمىز، بىر يول كۆرسەتكۈچىدۇر. ياخشى، ئاللاھنىڭ شەرىئىتى ئۈستىدە تۈپتۈز مۇشۇنداق ياشىغان، تۈپتۈز يول ماڭغان، تۈز ئاللاھنىڭ شەرىئىتى ئۈستىچۇ، مەسىلەن، توغرا ساغلام مۇشۇنداق بىر بولغان ئاياللار، ئۇ ئاياللار ئىچىدىن، ئۇ ئاياللار بولسا ئاللاھ تائالانىڭ ئۆزىگە ئىتائەت قىلغۇچىدۇر ۋە ئۆزلىرىنىڭمۇ ئەرلىرىگە ئىتائەت قىلغۇچىدۇر بۇلار. سالىھاتۇل مۇستەقىمات، ئاللاھقىمۇ ئىتائەت قىلغۇچىدۇر ۋە ئۆزلىرىنىڭچۇ ئەرلىرىگىمۇ ئىتائەت قىلغۇچىلار بۇ ئايال. ئىتائەت قىلغۇچىلاردۇر. ئۆزلىرىنىڭ ئەرلىرىنىڭ ئىلمىدىن غايىب بولغان نەرسىنىڭ ھەرقاندىقىنى ئاسرىغۇچىدۇر ئۇلار. ئۇلار ئامانەت قويۇلغان نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئاللاھنىڭكى ئاسرىشى بىلەن ۋە ئاللاھنىڭ تەۋپىق ئاتا قىلىشى بىلەن. ئۇ ئاياللاردىن، ئۇ ئاياللارنىڭكى سەل چوڭچىللىق قىلىپ، سەل تەرەپپۇئەھۇننە، ئۆزى مۇنداق سەل ئۈستۈن تۇتۇۋېلىپ، مۇنداق قىلىشتىن قورقساڭلار، سىلەرگە بويسۇنۇشتىن ئۆزىنى سەل ئۈستۈن مۇنداق چوڭچىلىق قىلىپ قېلىشتىن قورقساڭلار، ئۇلارغىچۇ ناھايىتى شېرىن، تاتلىق سۆزلەر بىلەن پەندى نەسىھەت قىلىڭلار. ئەگەر بۇ ئاياللارغا بۇ شېرىن تاتلىق سۆزلىرىڭلار، بۇ پەندى نەسىھەت، مەۋئىزە، ياخشى سۆز كار قىلمىسا، ئۇلارنى ئاشۇ ئۆزىنىڭ ياتقان يېرىدە تاشلاپ قويۇڭلاركى، دېمەكچى، بۇلارغا يېقىن كەلمەڭلار. بۇلارنى تاشلاشنىڭ ئۆزىمۇ پەقەت تەسىر قىلمىسا، ئۇمۇ بىر پايدا قىلمىسا، ئۇلارنى يەڭگىلراق ئەدەپلەپ قويۇڭلار. ئەمما ئۇلارغا زەرەر بولمىغان ھالدا، ئۇلارنى يارىلاندۇرمىغان مۇنداق ھالدا ئەدەپ يۈزىسىدىن ئازراق بىر نېمە قىلىپ قويۇڭلار، يەڭگىل ئۇلارغا قول تەگكۈزۈپ قويۇڭلار. ئۇلار ئۇ ۋاقىت سىلەرگە ئىتائەت قىلسا، ئۇلارغا زۇلۇم قىلىشتىن قەتئىي ساقلىنىڭلار. چوقۇم ھەممىدىن كاتتا، چوڭ، ئۈستۈن بولغان ئاللا ئۇلارنىڭ ئىگىسى. ئۇلارنى ئەگجاقىسىغا ئوخشاش دەپ قالماڭلار. ئۇ ئاللا ئىنتىقام ئالغۇچىدۇر. ئۇلارغا زۇلۇم قىلغان زالىم بولغان كىشىلەردىن، زالىم ئەرلەردىن ۋە ئۇلارغا نىسبەتەن بەك چېكىنىشىپ كەتكەن، ھە، بۇلارغا يول ئېچىلدى، ئوبدان بۇنى تەگكۈزۈپ قوياي دەپ تاياقتا بىر ئۇرۇۋالغان، بۇ ھەقتىكى زۇلۇم قىلىۋاتقان زالىم ئەرلەردىن ئاللا ئىنتىقام ئالغۇچى. ئۇلارنىڭ ئىگىسى ئاللا. خوش. وإن علمتم يا أولياء الزوجين شقاقا بينهما يؤدي إلى الفراق فأرسلوا إليهما حكما عدلا من أهل الزوج وحكما عدلا من أهل الزوجة لينظرا ويحكما بما فيه المصلحة لهما. وبسبب رغبة الحكمين في الإصلاح واستعمالهما الأسلوب الطيب يوفق الله بين الزوجين. إن الله تعالى عليم لا يخفى عليه شيء من أمر عباده. خبير بما تنطوي عليه نفوسهم. ھەي ئەر-ئايال، بۇ ئىككىيلەننىڭ ئەۋلىيالىرى، ئىگىلىرى، بۇنىڭ ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقانلىرى. ئەگەر بۇ ئەر-ئايال ئارىسىدا بىراز چىقىشالماسلىق، پېتىشالماسلىق، كۆڭۈلسىزلىكنى بايقاپ قاپ قالساڭلار، بۇ خىل كۆڭۈلسىزلىك ئىككىسىنىڭ ئايرىلىپ كېتىشكە ئاپىرىدىغان دەرىجىدىكى بىر خىل كۆڭۈلسىزلىكنى بايقاپ قاپ قالساڭلار، بۇ ئىككىسى تەرىپىگىچۇ، ئەرلەرنىڭكى تەرىپىدىن، ئەرلەرنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىدىن بولغان ئادىل، ناھايىتى، ناھايىتى بىر ھۆكۈم قىلىدىغان بىر ئادەمنى ئەۋەتىڭلار. ۋە ئاياللار تەرىپىدىنمۇ بىر ئادىل، بىر ھۆكۈم قىلىدىغان بۇ ئىككى ئادىل ھۆكۈمدارنى ئەۋەتىڭلار بۇ ئىككىسىنىڭ ئۆيىگە. بۇ ئىككىسى قاراپ چىقسۇن. بۇ ئىككىسى نېمىدە مەسلىھەت، ئۇ ئىككىسىنچۇ نېمە پايدىلىق بولغان بولسا، شۇنىڭ بىلەن ھۆكۈم چىقىرىپ بەرسۇن. ھەم بۇ ئىككى ئادىل، بۇ ھەكەمەيننىڭكى مۇشۇ ئىككىلەرنى ياراشتۇرۇش ھەققىدە مۇشۇنىڭغا قىزىقىش، مۇشۇنىڭغىچۇ رىغبەتلىنىش سەۋەب بىلەن، مۇشۇنداق بىر يارىشىپ قالسىكىنە دېگەن سەۋەبلەر بىلەن، بۇ ئىككى ھەكەمەينىل ئەدلەيننىڭ ياخشى، ناھايىتى تاتلىق، شېرىن سۆز ئۇسلۇبلارنى قوللىنىشى بىلەن، ئاللا بۇ ئىككى ئەر-خوتۇنداشلىققا ئەلۋەتتە ئىسسىقچىلىق سېلىۋېتىپ، ئىككىسىنىڭ ئارىسىدىكى بۇ چىقىشالماسلىق، پېتىشالماسلىق، بۇنىڭدىن ئىبارەت بۇ شىقاقنىچۇ كۆتۈرۈۋېتىپ، ئىككىسىنى بىر يەرگە ئەكىۋەتسە ئەجەب ئەمەس. چوقۇم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەلۋەتتە بىلگۈچىدۇر، ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ ئىشلىرىدىن ھېچ نەرسە ئاللاغا مەخپىي ئەمەستۇر. ئاللا ئۇ بەندىلەرنىڭ نېمىسى، نەپسلىرى، ۋۇجۇدى، ئۆز قوينىغا ئالغان نەرسىلەرنىڭ ئۆزىدىنچۇ خەۋەرداردۇر. واعبدوا الله وانقادوا له وحده ولا تجعلوا له شريكا في الربوبية والعبادة وأحسنوا إلى الوالدين وأدوا حقوقهما وحقوق الأقربين والأولاد الذين مات آباؤهم وهم دون سن البلوغ والمحتاجين الذين لا يملكون ما يكفيهم ويسد حاجتهم والجار القريب منكم والبعيد والرفيق في السفر وفي الحاضر والمسافر المحتاج والمماليك من فتيانكم وفتياتكم إن الله تعالى لا يحب المتكبرين من عباده المفتخرين على الناس. ئىبادەتنى پەقەت ئاللاھقىلا قىلىڭلار. بىرلا ئاللاھقىلا بويسۇنۇڭلار، بەس. ئاللا ئۈچۈن بۇ تەربىيەتچىلىك، يەنى رۇبۇبىيەت ۋە ئىبادەت بارىسىدا ھېچبىر ئورتاقنى ئاللا ئۈچۈن قىلىۋالماڭلار، ۋەلئىيازۇبىللا. ئاتا-ئاناڭلارغا ناھايىتى ياخشىلىق قىلىڭلار. ئىھسان، ۋە ئەھسىنۇ ئىلەل ۋالىدەين. ئىھسان دېگەنلىك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ھەدىسكە كەلگەندەك، نېمە دېگەندە، أن تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك. ئىھساننىڭ مەنىسى بۇ، مەسىلەن. ئاللا خۇددى كۆرگەندەك ئاللاغا قۇلچىلىق قىلغىن. ئاللاغا ئىبادەت قىلغىن. ئاللانى سەن كۆرمىسەڭ، كأنك تراه، خۇددى كۆرگەندەك. سەن ئاللانى كۆرمىسەڭ، سەن ئاللا سېنى كۆرىدۇ دېگەندەك. دېمەك، ئىھسان مۇشۇنداق، مۇشۇ تەرىقىدە. ئاتا-ئاناڭلار مەيلى بار بولسۇن، مەيلى يوق بولسۇن، ھەر قانداق ۋاقىتتا مەيلى چوڭ ئىشلارغا بۇيرۇسۇن، كىچىك ئىشلارغا بۇيرۇسۇن، كېچىدە بۇيرۇسۇن، كۈندۈز بۇيرۇسۇن، ھازىرلىق بولسۇن، كېيىنلىك بولسۇن، ئۆزۈڭلارغا پايدىلىق يا باشقىلارغا پايدىلىق ئىش بولسۇن، ئاتا-ئاناڭلارنىڭ بۇيرۇقىدىن قەتئىي چىقماڭلار، ئاتا-ئاناڭلارغا ئېھسان قىلىڭلار. دەيدۇ. بۇ ئىككىسىنىڭ ھەق ھوقۇقىنى، ئۈستۈڭلاردىكى ۋاجىباتلىرىنى ئادا قىلىڭلار. ئاق سۈت بەرگەننىڭ بەدىلىنى ئۆز جايىدا ئورۇنداڭلار. يېقىن ئۇرۇق-تۇغقانلارنىڭ ھەق ھوقۇقىنىمۇ، بۇنىمۇ ئۇنتۇپ قالماڭلار، بۇنىمۇ ئادا قىلىڭلار. ئۇلارنىڭ بالاغەتكە يەتمەستىن ئۆلۈپ كەتكەن يېتىملارنىڭ ھەق ھوقۇقىنىمۇ ئادا قىلىڭلار، بۇنىمۇ كۆزىتىپ قويۇڭلار. ۋە ئۆزىنىڭ كۈنلۈكىگە يەتمەيدىغان، كۈندىلىك ئېھتىياجىنى قامدىيالمايدىغان، كۈندىلىك مۇشۇ ئېھتىياجنى قامداشقىچۇ كۇپايە قىلىدىغان نەرسىگە ئىگە بولالمايدىغان ھاجەت ئىگىلىرىنىڭمۇ ھەق ھوقۇقىغىچۇ رىئايە قىلىڭلار. ئۇنىمۇ ئادا قىلىپ قويۇڭلار، ئۇنىڭ ئېھتىياجىنى قامداپ قويۇڭلار. سىلەردىن يېقىن قوشنا بولسۇن، يىراق قوشنا بولسۇن، سەپەرداش ۋە سەپەردە بولماي، ھازىر ئۈستۈنلۈك بولسۇن، خىزمەتداش، ساۋاقداش، دېگەنگە ئوخشاش. ۋە ھاجەتمەن سەپەر، مۇساپىر ۋە سىلەرنىڭكى، ئوغۇل قۇل چۆرىلەر ۋە سىلەرنىڭ بولغان قىز، يىگىتلەر، قىز، نېمە، سىلەردىن بولغان، سىلەرنىڭ قىز، مەسىلەن، چۆرىلەر، بۇلارنىڭمۇ ھەق ھوقۇقىغا ئادا قىلىپ، ئۇلارنىڭ ھەق ھوقۇقىنى ئادا قىلىڭلار. ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بەندىلىرىدىن چوڭچىلىق قىلغان بۇ ھاكاۋۇرلارنى ياخشى كۆرمەيدۇ. ۋە ئىنسانلارغا پەخىرلەنگەن، مەندىن نوچىسى يوق دېگەن بۇ ھاكاۋۇر، بۇ شەيتانىي ئادەملەرنى ئاللا پەقەت ياخشى كۆرمەيدۇ، دەيدۇ. الذين يمتنعون عن الإنفاق والعطاء مما رزقهم الله ويأمرون غيرهم بالبخل ويجحدون نعم الله عليهم ويخفون فضله وعطاءه وأعتدنا للجاحدين عذابا مخزيا. ئىنپاقتىن باش تارتقانلار، ئاللا يولىدا مەخپىي ئىقتىساد خەجلەشتىن باش تارتقانلار، ئاللا رىزىق بەرگەن نەرسىدىن باشقىلارغىچۇ بېرىشكە تېگىشلىك يەرنىڭ ئۆزىدىن بەرمەي باش تارتقانلار، ۋە بۇ بۇنىڭ بىلەن باش تارتىپلا قالماستىن، تېخى ئۆزىنىڭ باشقىلىرىنى بېخىللىققا بۇيرۇغانلار، ئۆزىنىڭ بۇنىڭدىن باش تارتقانلىرى يەتمەيدىغاندەك، باشقىلارنىمۇ بېخىللىققا بۇيرۇغانلار. ئاللاھنىڭ ئۇلارغا بەرگەن نېمەتلىرىگىچۇ تۇزكورلۇق قىلغانلار. ئاللاھنىڭ پەزلى ۋە ئاتايى ھەققىنى يوشۇرۇپ مەخپىي قىلىدىغان بۇ خىل تۈردىكى ئىنسانلار، بىز بۇ خىل تۇزكورلارغىچۇ شۇنداق رەسۋا قىلغۇچى، دەردلىك، ئەلەملىك، ئازابلىق شۇنداق بىر ئازابلارنى، شۇنداق بىر نېمىنى، قاقشاتقۇچ ئازابلارنىچۇ بىز تەييار قىلدۇق، دەيدۇ. خوش. ئايەت كەرىمنىڭ ئۆزىدە بەزى بىر بالاغەتكە ئالاقىدار، نېمە بولسا، ئۇنى تائەتىمىزنىڭ يەتكەن بويىچە ئۇنى بىر بايان قىلىشقا تىرىشىمىز. خوش. الرجال قوامون. بۇنىڭدا بۇ سىيغە مۇبالىغە بار ئەمدى. قەۋۋام. ئەرلەر ھەرقانداق ۋاقىتتا ئېغىر ئىشلارنىڭكى مەسئۇلى ئەرلەر. ئەر-ئايال تۇرمۇشقا ئاتلانغاندىن كېيىن، بۇ ئەر دېمەك، بۇ تۇرمۇش دېگەنلىكنىڭ ئۆزى بىر مەسئۇلىيەت دېمەكتە ئۇ. مۇجەررەدى تەمەتتۇ، تەلەززۇز دېگەنلىك ئەمەس. بۇ بىر ئەر پۈتۈن ئائىلىنىڭ زادى ئېلىپتىن ياغا بارغۇچىلىك ئارىلىقتىكى بارلىق ئېغىرلىقنى ئۆز ئۆشنىسىگە، ئۆز بويىغا ئالغۇچى، قەۋۋام، زادى ئۇنىڭ قەتئىي يەڭنى تۈرۈپ مەيدانغا سەكرەپ چىققۇچى. بۇنى قېتام قىلالمىدىم، ئېتالمىدىم. ۋاي، سەنمۇ كېلىمىز، ھەممىمىز بىر ئورتاق، سەنمۇ بۇنىڭغا تارتىشىسەن دەپ، ئۇ ئاياللارنىڭكى، ئۇنىڭغا ھېلىقى، يۈكنى ئارتىپ قويۇش بولمايدۇ. ئاساسلىق بۇ ئەرلەر ئاساس قاتلامدا بۇ ئائىلىنىڭ ئېغىر يۈكىنى ئېلىپ، مۇشۇنىڭغىچۇ ئاساس قاتلامدا رەھبەرلىك قىلغۇچى ۋە ئائىلىنىڭ ئېغىر يۈكىنى ئۆز ئۈستىگە ئالغۇچى. قەۋۋام، بۇ سىيغە مۇبالىغە. قەتئىي مۇشۇنداق قىلىش لازىم، ئەرلەر مۇشۇنىڭغا لايىق، ۋە مۇشۇنىڭ ھۆددىسىدىن چىقالايدىغان قىلىپ ياراتتۇق. ئەرلەر مۇشۇنىڭ بىلەن مۇجەسسەم دېمەكچىدە. خوش. واهجروهن في المضاجع. بۇنىڭ ئۆزىدە يەنە ئۇلارنى، بۇ ئاياللارنى ياتقان جايىدىن كۆرپىسىدە، يەنى ئۇلارنى تەرك ئېتىڭلار. بۇنىڭ ئۆزى ئەمدى كىنايە. كىنايە دېگەن كىنايە مەۋسۇپ ئەنىس سىپە، كىنايە سىپە ئەنىل مەۋسۇپ، كىنايە ئەنىن نىسبە دېگەن گەپ بولاتتى. كىنايە ئۈچ قىسىمغا بۆلۈنىدۇ. بۇنىڭدا كىنايە ئەنىل مەۋسۇپ، بۇ يەردە سۈپەت تىلغا ئېلىندى. ئۇلارنى مەزاجى، ياتقان يېرىدە تاشلاڭلار دېگەنلىك. بۇنىڭدىن يېقىنچىلىق قىلىشتىن كىنايە، جىمادىن كىنايە. بۇلاردىن، ئۇلارغا يېقىنچىلىق قىلماڭلار، ۋاقىتلىق ئۆزۈڭلار تارتىڭلار دېمەكچى دەيدۇ. رىۋايەت قىلىنىشىچە، سەئد ئىبن رەبىئە، يەنى بۇ سەئد ئىبن رەبىئە، بۇ ئەنسارلارنىڭ بىرسى. بۇ ئابدۇرراھمان ئىبن ئەۋفنىڭ، نېمە، قېرىندىشى، مۇنداقچە ئېيتقاندا، قېرىندىشى، ئىسلامىي قېرىندىشى. ئابدۇرراھمان ئىبن ئەۋف مۇھاجىر، سەئد ئىبن رەبىئە ئەنسار. مانا ھۇبۇبۇللا بولغاندا، مۇشۇ رەسۇل ئەلەيھىسسالام مەدىنە مۇنەۋۋەرگە كەلگەن چاغدا، ئۇخۇۋۋەت روھىنى ئاشۇنىڭ دەۋەت قىلغان چاغدا، بۇ سەئد ئىبن رەبىئە بىلەن ئابدۇرراھمان ئىبن ئەۋف بۇ ئىككىيلەن، نېمە بولغان؟ ئەل ئۇخۇۋۋە پىللا بولغانلار. بۇ سەئد ئىبن رەبىئە ھەم بۇ ئەنسارلارنىڭ ئەڭ تاللانغان، ئەڭ ھېلىقى نەقىب دەپ ئاتالغان كىشى ئەمدى بۇ. نۇقەبائىل ئەنسار، نەقىبۇن مىن نۇقەبائىل ئەنسار دەپ ئاتالغان كىشى. بۇ كىشىگە ئۇنىڭ ئايالى سەل ئۆزىنى تارتىپ، سەل نوقۇپ قېلىپ قالىدۇ-دە، ئۆزىنى قوچۇرىدۇ. يېقىن كەلگىلى بولمايدۇ. ئۇ سەئد ئىبن رەبىئەنىڭ ئايالىنىڭ ئىسمىسى كىم دېگەندە، ھەبىبە بىنت زەيد دېگەن ئايال. ھەبىبە بىنت زەيد دېگەن ئايال. شۇڭا بۇ قانداق قىلىدۇ دېگەندە، بۇ سەئد ئىبن رەبىئە بۇ كىشى بۇنى بىر كاچات ئۇرۇپ قويدى-دە. ئۇرغاندىن كېيىن بۇ ھەبىبە خاننىڭكى، ھەبىبە بىنت زەيدنىڭ ئاتىسى بۇنى رەسۇلۇللا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئاپىرىدۇ. بېرىپ دەيدۇ-دە، مەن ئۇنى، مېنىڭ بۇ ئېسىل بۇ قىزىمنى مەن بۇنىڭغا كۆرپە قىلىپ بەردىم. بۇنىڭ خىزمىتىگە سەپ بەردىم، يا رەسۇلۇللا. بۇ ئۇنى كاچاتلاپ بىر تەستەك ئۇرۇپتۇ، بىر شاپىلاق ئۇرۇپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭدىن قىساس ئالامسەن دەقتا دېگەن چاغدا، بۇ الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض. بۇ ئايەت كەرىمە نازىل بولغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت شۇنداق دېدىكى، بىز بىر نەرسىنى مەقسەت قىلىمىز. ئاللا يەنە بىر نەرسىنى مەقسەت قىلىدۇ. ئەلۋەتتە، ئاللانىڭ ئىرادە قىلغىنى سەن ۋە بىز مەقسەت قىلغاندىن ئەلۋەتتە ياخشى ۋە ئۈستۈن، دەپ. خوش. ئايەت كەرىمدە، بۇ بالاغى ۋە ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبى، بۇنىڭدىكى پايدىلار مۇشۇنچىلىك. بۇنىڭدىن ئارتۇق توختىلىپ نېمە كېتەلمەيمىز ۋاقىت ئېتىبارى بىلەن. دەرسىمىز بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئاللا خالىسا ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.